ڪرمپور ۾ سابق صوبائي وزير مير صاحب مير هزار خان بجاڻي جي ٽين ورسي انتهائي عقيدت ۽ احترام سان ملهائي وئي. ورسي تقريب مرحوم مير صاحب جي مزار جي ڀرسان عيدگاهه گرائونڊ ۾ منعقد ڪئي وئي. ٽين ورسي تقريب جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ٿيو، تنهن کان پوء سيد مير محمد مير قاضي شان اهل بيت ۾ نوحا پيش ڪيا. سائين محمد عالم موسوي مجلس پڙهي. مجلس عزا جي اختتام تي مرحوم مير صاحب جي مزار تي چادر چاڙهي گلن جي ورکا بعد دعاء مغفرت پڻ گهري وئي. ورسي تقريب ۾ سردار مير محبوب علي خان بجراڻي، صوبائي وزير مير صاحب مير شبير علي خان بجراڻي، راجا مير غوث بخش خان بجراڻي، مير اقبال احمد خان بجراڻي، مير امتياز علي خان بجراڻي، مير اصغر علي خان بجراڻي، سردار زاده مير زرياب علي خان بجراڻي، مير شيراز علي خان بجراڻي، مير شهنواز علي خان بجراڻي، مير اياز علي خان بجراڻي، مير عباس علي خان بجراڻي، مير راز علي خان بجراڻي، سيد جمن شاهه لطيفي، سيد بشير احمد شاهه، عنايت حسين خان بجراڻي سميت بجراڻي خاندان، شهرين، علائقي واسين، صحافين ۽ مرحوم جي ويجهي دوستن ورسي تقريب ۾ وڏي انگ ۾ شرڪت ڪئي. ورسي تقريب جي پڄاڻي تي شريڪ شريڪين کي ننگر کارايو ويو. ورسي تقريب جي موقعي تي سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا هئا. ورسي پنڊال جي چوطرف اندران توڙي ٻاهران، داخلي توڙي خارجي رستن تي پوليس اهلڪار الرٽ بيٺا رهيا. ڪئميرا مين ٽيم ۽ ساٿي رپورٽر فيض محمد بجاڻي سان گڏ جاويد عثمان بجاڻي، جي ٽي اين ويب نيوز، ڪرمپور.